سڄي ڪن ۾ آذان ٿي آ، کٻي ڪن ۾ تڪبير ٿي آ. علي کان پڇن ٿا، علي نالو ڇا رکو؟ يا رسول الله اوهان نالو رکو. پاڻ فرمائين جو نالو ته رکو حسين. ستون ڏهاڙو ٿيو، سرڪار فرمائن ٿا، علي حسين جو عقيقو ڪرڻو آ. ڇا ڪرڻو آ؟ عقيقو. پاڻ فرمائن ٿا، ٻه پهرو هٿ ڪر، جيڪي اضحيٰ ۾ ڪيا ويندا آهن، سال ان جي عمر پوري هجي، سال جا پهرو هجن، پٽ جي لاء ٻه، نياڻيء جي لاء هڪڙو. البدايه والنهايه حافظ ابن ڪثير به آندو آ، چيو سبحان الله. فتاويٰ فقه جي اندر. مجددين ملت مولانا احمد رضا فاضل بريلوي رحمة الله عليه فتاويٰ رضويه جي ٽي جز ۾ آندو آ ته مرد ٻار جي لاء ٻه پهرو ۽ نياڻيء جي لاء هڪڙو پهرو پر جيڪڏهن ٻن جي وصيت نه هجي ته هڪڙو پهرو به جائز آ. سبحان الله پوء مديني جي سائين ٻه پهرو ورتا سال جا. سال جا دنبا ورتا. محبوبن ڪريمن ان جو عقيقو فرمايو. مديني جي سائين عقيقو فرمايو. ننگر تيار ڪري پاڻ فرمائن ٿا، علي جي يا رسول الله مديني وارن کي به سڏ، طائف وارن کي به سڏ، عشره مبشره وارن کي به سڏ ته اڄ حسين جي خيرات کائي وڃو. ۽ اسان جي سيتان جي شهر جي ڳالهه ٿو ڪيان ته اتي وري عقيقي ۾ ڇا ڪندا آهن پارٽي ڪندا آهن پارٽي جيڪو ناجائز طريقو آهي پيسي ڪمائڻ جو طريقو پر واه منهنجا محبوب مديني جا تاجدار حسنين ڪريمين جا نانا حبيب مصطفيٰ احمد مجتبيٰ ٻه وٺي پاڻ فرمائن ٿا، علي! مديني وارن کي به سڏ ڪر، طائف وارن کي به سڏ ڪر، عشره مبشره وارن کي به سڏ ڪر، اچو علي جي دعوت کائو، حسنين جي خيرات کائو. او ساري دنيا کاندي هي خيرات مديني the. ڪوئي مثل نه ڍولڻ the. چپ ڪر مهر علي اتي جاء نئين ٻولڻ the. پڙهندو صلي الله عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا. سائين فرمائن ٿا او علي حسنين ڪريمين کي کڻي آ محبوب پنهنجي هٿن مبارڪن سان حسين جا وار لاٿا. سبحان الله. ڪنهن جا وار؟ حسين جو عقيقو آ. حسين جا مصطفيٰ وار لاٿا. پاڻ فرمائن ٿا، علي انهي وارن کي ترازيء ۾ تور، سون يا چاندي ان وارن جي برابر مسڪينن غريبن ۾ خيرات ڪر. ۽ اگر جي غريب آهيون، او وڏا خوش نصيب آهيون. اگر جي غريب آهيون، او وڏا خوش نصيب آهيون. اسان جي رسول جهڙو نه ڪنهن جو رسول آ. اگر جي غريب آهيون، او وڏا خوش نصيب آهيون. اگر جي غريب آهيون، او وڏا خوش نصيب آهيون. اسان جي رسول جهڙو نه ڪنهن جو رسول آ. اگر جي غريب آهيون. ڀلي اسان غريب آهيون، مسڪين آهيون، پر آهيون ته مصطفيٰ جا غلام. ڪنهن جا غلام آهيون؟ ڪو ڪنهن جو غلام آ، ڪو ڪنهن جو غلام آ، اسان توهان مصطفيٰ جي ذات اقدس جا غلام. پاڻ فرمائن ٿا، او علي! حسنين کي کڻي آ. سرڪار جي هٿن مبارڪن ۾ آيو. پاڻ ڪريم جي ذات ان جي وارن جي ڪوڙائي ڪري ۽ ان وارن کي ترازي ۾ توري ان کي برابر چاندي جي خيرات مسڪينن ۽ غريبن کي مديني جي سائين ڏني. سبحان الله. ڀلا توهان اسان خيرات ته نٿا ڏيون پر ماني ننگر پچائي ڪري مسڪينن کي کارائي ته سگهون ٿا نه. اولاد جي خوشي ۾ جيئن ميان امير بخش خان راهوجي صاحب پنهنجي نياڻي جو عقيقو ڪيو آ اڄ هن طريقو مصطفيٰ وارو ڪيو آ انشاء الله جيڪو مصطفيٰ جي وارو طريقو اپنائيندو خدا جو قسم آ نه ان جي گهر ۾ بيماري ايندي نه ان جي گهر ۾ تنگ دستي ايندي نه مشڪلات ايندس نه پريشاني ايندس. حضور فرمائن ٿا جيڪو پنهنجي اولاد جو عقيقو ڪري، جي عقيقو ننڍپڻ ۾ ڪري پر جي اڃا وڏو ٿئي ته بعد ۾ ڪري، 18 سالن جو ٿئي ته ان جو والد جيئرو آ ته والد ڪري نه ته پاڻ تي اهو حق اٿس ته مصطفيٰ جي سنت ادا ڪري عقيقو ڪري، عقيقو ڪري پنهنجي مسڪينن، غريبن، محتاجن کي کارائي. آقا فرمائن ٿا گهر ۾. بيماري نه ايندي، تندرستي هلي ويندي، بيماري هلي ويندي، درد مرض هليا ويندا. آقا فرمائن ٿا، انهي ٻار جي مٿان ڪڏهن به آفت نه ايندي، مشڪلات نه ايندي، جنهن جو دنيا ۾ عقيقو ڪيو ويندو آهي. پر اسان وٽ طريقو ابتو آ، سنت جي خلاف آ. الله فرمائي ٿو، واذا قيل لهم تعالوا الي ما انزل الله والي الرسول الله فرمائي ٿو اچو مان الله جي طرف يعني قرآن جي طرف والي الرسول جيڪڏهن قرآن ۾ ڪا شيء نه لڀي ته منهنجي رسول يعني حديث جي طرف اچو.